میانا ترپنیشیم. ترپنیشین گرنشیبدیر دئولری، ییخیلیبدیر نئچه کندین ائولری. اؤلنلری باغیشلاسین تانریمیز، دا اولماسین ایسته‌نیلمز آغریمیز. یئر دیریدیر، گرنشمه‌سی ییغیشماز. ائو برک اولسا، ترپنیشله ییخیلماز. کند ائولری گرکلیدیر برکینه. بو ایش اوچون گرک نقشه چکیله. ایلده بیر چوخ بلا گلر بو یوردا. ائله بیل کی، یاشاییریق چوخوردا. تانیماساق یوردوموزون بلاسین، گؤرمه‌لی‌ییک بیلمه‌مه‌یین جزاسین. بو قونودا دؤولت گرک ایشله‌یه، یوخسول بئله چتینلییه دوشمه‌یه. بلالاردا اؤنملیدیر یاردیملار. دؤولتله ائل آتاجاقدیر آددیملار. اؤلنلره بوللو رحمت ایسته‌یک، قالانلارا اولسا کؤمک ائیله‌یک. سئوگی ایله.